بس کئی جفا دی نہیں ݙسدی، جیڑھی موت نے چھوڑی ہووے۔ وسدیاں رسدیاں سنگتاں پل وچ ترٹیاں، بھیݨیں ٻاݨ کریں ویرݨ شودے راہی تھی ڳئے، بھیݨیں ٻاݨ مریندیاں ہڈیاں۔ موت کے سیلاب میں ہر خشک و تر بہہ جائے گا، ہاں مگر نام حسین ابن علی رہ جائے گا۔ اس منزل نیاز کا سالک حسین ہے، جب تک خدا کا ملک ہے مالک حسین ہے۔ خدا بھلا کرے، ماشاءاللہ ٹائم قریب ہے۔ 7:15 تھیندے پن۔ جی جی، 7:30 نہ جان، 7:30 وی کائنی تھئے۔ اچھا۔ 7:30، 3 منٹ 27 ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ بھلا کرے، ماشاءاللہ، ہمت کیتی رکھو سئیں۔ ہک شخص نے خواب ݙٹھے، رسول پاک کوں آن کے سݨائیسی، آقا، میں خواب ݙٹھے، میکوں شیر دھرکائی ہے، ہک درخت کھڑا چا، میں اوندے تے چڑھ ڳیا۔ اتے تلے نگاہ کیتی میں، کھݙا ہے جیندے وچ ناگ وٹھوں ہن۔ تلے شیر کھڑے تھیا، میں اتے لڑ دے چڑھ ڳیا، چڑھ کراہیں تے میں نہ ایں کھݙے دو نگاہ کیتی، نہ شیر دو۔ ٻئے لڑی دے اتے ماکھی، میں اوہا کھاوݨ لڳ پیا۔ سرکار ارشاد فرماؤ، ایں خواب دی تعبیر کیا ہے؟ رسول پاک فرمیندن، جیڑھا شیر دھرکائی ہے تیکوں، اے موت ہیوی، جیڑھا کھݙا ݙٹھی ہے قبر ہیوی، اور جیڑھی ماکھی توں کھاوݨ لڳ پئیں، اے دنیا دی جہانداری ہیوی، ہیندے چ مشغول تھی ڳئیں، لیکن تیں نہ موت دو دھیان ݙتے، نہ قبر دو دھیان ݙتے، توں غافل رہ ڳئیں۔ خدا بھلا کرے۔ ہک عالم دین دے لفظ ہن، شب معراج رسول پاک نے ہک صلی اللہ علیہ وسلم۔ فرشتے کوں ݙٹھے، جیڑھا جو ڈھکݨے بند کیتی ٻیٹھا۔ رسول پاک پچھݨا کریندن، اے کہیں بھائی ڈھکݨے بند کیتے ہوئے نے؟ او آکھیا، اللہ دے رسول، اے ہن بھا دے ڈھکݨے۔ رسول پاک فرمیندن، تھوڑا جیہا سرکاویں، اللہ دا رسول، پوری کائنات جل ویسی، جہنم دی بھا دے ڈھکݨے۔ ٻئے کنے پچھیسی کہ توں مشرک کافر خدا کوں تسلیم نہ کرݨ والے دا روح کیویں قبض کریندیں؟ او موت دے فرشتے کنے پچھیسی۔ او آکھے، آقا، او میݙا موڈ ٻئی طرح دا ہوندے، شکل ݙیکھ کریں مقصد ہوندے، او ݙر ویندے، ݙاڈھا گھبرا ویندے۔ کیجھا موڈ بݨیندیں، ذرا اونجھا بݨا ہا۔ او پڑھݨ والا پیا پڑھدا کہ رسول پاک دے سامݨے فرشتے ایسی شکل بݨائی ہے، خود رحمت للعالمین نبی دی چیخ نکل ڳئی ہے۔ خدا بھلا کرے، اللہ دی بے فرمانی کنے اللہ پاک آپ بچاوے ساکوں۔ اور چھوٹی نیکی کوں بھی چھوٹا سمجھ کے چھوڑ نہ ݙیو۔ ہو سڳدے اوندے اللہ دی رضا پوشیدہ ہووے۔ بے شک۔ تے چھوٹے گناہ کوں وی نہ کرو، ہو سڳدے اوندے وچ اللہ دا غضب قہر پوشیدہ ہووے۔ ایں جہان دے اتے کجھ نہ کوئی انسان کریندا رہ ڳئے وین، کہیں بندے نوی پکڑنا۔ فانی جہان نہیں ساہ تے وساہ، نہیں ساہ تے وساہ۔ زندگی بے وفا، زندگی بے وفا، نہیں ساہ تے وساہ، نہیں ساہ تے وساہ۔ زندگی بے وفا، زندگی بے وفا۔ زندگی بے وفا، زندگی بے وفا، نہیں ساہ تے وساہ، نہیں ساہ تے وساہ۔ زندگی بے وفا، زندگی بے وفا۔ بندہ آیوں ہو کے راہی، تھاں تیݙا نہیں وطن۔ بندہ آیوں ہو کے راہی، تھاں تیݙا نہیں وطن۔ تیݙے سنگتی ہزاراں ٹر ڳئے ہن سڄݨ، تیݙے سنگتی ہزاراں ٹر ڳئے ہن سڄݨ۔ نہیں ساہ تے وساہ، نہیں ساہ تے وساہ، زندگی بے وفا، زندگی بے وفا، زندگی بے وفا، زندگی بے وفا۔ میرے محترم، میرے برادرم، فانی جہان ہے، زندگی دے ہر کوئی سفر پیا کریندے، جتنا ہو سڳے۔ مولا علی علیہ السلام دا فرمان ہے کہ ایجھے رنگ دی زندگی گزارو، اگر موجود ہووو تے لوگ تہاکوں ملݨ دی، تہاݙے نال ڳالھیں کرݨ دی اے سک اچ ہوون، انتظار اچ ہوون، خواہش رکھدے ہوون۔ اگر ایں جہان دے اتوں ٹر ونڄو، ایسا چنڳائی دا وقت گزارو، ایسا چنڳائی دا وقت گزارو جو او تہاݙی جدائی اچ، تہاݙے فراق اچ روون۔ اگر عظمت اسلام پچھݨ چاہندیں تے بی بی زینب کبریٰ توں پچھ یا سید سجاد توں پچھ۔ ایں عید دے موقع دی ڳالھ سݨیساں۔ لوگ آہدن امام سجاد کہہ دا، میں گنہگار کوں اللہ مسجد ہی ݙکھائی ہے مدینے دے وچ، جتھاں امام سجاد نماز آ کے پڑھدا ہا۔ حضرت سلمان فارسی دی مسجد میرے قد جتنا اچی ہے، پوڑیاں ایں وی چڑھݨیاں پوندن، ایں چڑھݨیاں پوندن۔ ایں میں مرید عباس ملک اشارہ کیتے، او سامݨے جیڑھی پتھر کٹے ہوندی گولائی والی جا بݨی کھڑی ہے۔ شام دا قیدی مدینے چ آ کے ایں جا تے نماز پڑھدا ہا۔ جندرا ݙے کھڑائے نے کہ شیعہ لوگ نہ آون تے نہ روون۔ عید دے موقع دے اتے امام سجاد کولوں آہدے ہن لوگ جو پچھسوں، لوکیں دی سݨی سݨائی کیتی، مولا تساں فرماؤ، اساں کوئی سوال کرݨا چاہندے ہوں۔ آہدن پچھو میݙے کولوں۔ امام سجاد کوں آہدن مولا تہاݙے نقصان ڈھیر سارے تھی ڳئے، تہاکوں فائدہ کیا تھئے؟ امام سجاد آہدے کہ خانہ کعبے دی عزت بچ ڳئی ہے، قرآن دی عزت بچ ڳئی ہے، کلمے دی، ارکان اسلام دی عزت بچ ڳئی ہے، نماز بچ ڳئی ہے۔ اے اساں دین اسلام ہی بچ ڳئے، اساں اڄڑ ڳئوں۔ بی بی وی نانے دے روضے تے آ کے آکھے، نانا، نماز بچ ڳئی، اساں اڄڑ ڳئوں۔ ول ٻیا سوال کر کے پچھݨا کریندے ہن لوگ، مولا، اے فرماؤ، تساں تاں او امام ہو، تہاݙے وچوں غیب توں آواز آندی ہے، انت زین العابدین، انت سید الساجدین، سجدہ کرݨ والے دا سردار ہی توں ہی، اتے عبادت گزاریں دی خوبصورتی بھی توں ہی۔ مولا، سوال ساݙا ایہو ہے جو تساں توں ودھ کے زیادہ عبادت گزار کوئی ٻیا وی ہے؟ امام سجاد فرمائے، بے شک، میں توں زیادہ ودھ کے عبادت گزار میݙی پھوپھی زینب عالیہ ہے۔ ول لوگ پچھݨا کرن ہا مولا۔